اسان ۽ توهان ڪوشش اها ڪيون ته قرآن ڪريم کي سمجهون، آيت سڳوري جي معنيٰ تي غور ڪجي ۽ توجهه ڪجي ته الله تبارڪ و تعاليٰ ڇا ٿو فرمائي. رب ڪريم جي ذات بابرڪات جو پاڪ ڪلام توهان ۽ اسان کي سمجهه ۾ اچي ويو ته انشاء الله تعاليٰ ٻيڙا پار ٿي ويندا. هي جيڪي دوست بيٺا آهن انهن کي منهنجي اپيل آهي ته مهرباني ڪري ويهي رهن. بيهڻ سٺو نه ٿو لڳي، ويهي ٻڌندؤ ثواب به وڌيڪ ٿيندو ۽ ڀلائي به ٿيندي. برادران اسلام! الله تعالي توهان اسان کي سمجهه ڏني آ. قرآن پاڪ آهي عربي ۾ پر اسان پنهنجي مقامي ٻولي سنڌي زبان ۾ ان جي معنيٰ ۽ تشريح بيان ڪنداسون. يقيناً اسان کي ڪجهه مسئلا سمجهه ۾ اچي ويندا. هي ڀلارو مهينو جيڪو هلي پيو، ان جو نالو آهي ربيع الثاني. عام طرح سان اسان جي مقامي ماڻهن جي زبان تي هن مهيني کي چوندا آهن يارهين شريف وارو مهينو. يارهين شريف جو مهينو انهيء جي ڪري جو هن مهيني جي يارهين تاريخ حضرت محبوب سبحاني، قطب رباني، شهباز لامڪاني، سهڻي سيدنا و مرشدنا حضرت عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي وصال جو ڏهاڙو آ، پاڻ هن دنيا مان هن تاريخ تي يعني يارهين تاريخ تي دنيا مان رخصت ٿيا وڃي پنهنجي رب سان مليا. ان جي ڪري هي مهينو يارهين وارو سڏبو آ، ڇو ته يارهين تاريخ پيران پير جي وصال جو ڏهاڙو آ. اوهان کي ماڻهو چوندا ته بابا توهان جو مرشد، اسان جو مرشد، جهان جو مرشد اسان کان جدا ٿي ويو، يارهين تاريخ اسان کي ڇڏي ويو. توهان وري خوشيون پيا ملهايو، ياريون پيا ڪيو، کير پيا ورهايو، پڪوڙا پيا کائو، گوشت پيا رڌيو، چانور پيا رڌيو. عجيب قسم جا مريد هو، مرشد جهان ڇڏي ۽ اوهان پيا کائو پيئو ڍؤ تي. سوچڻ جو مقام آ. دشمن توهان کي اسان کي ڌوڪو ٿو ڏئي. ڳالهه اهڙي ٿو ڪري جو جيڪا تنهنجي دماغ ۾ ويهي. ابا هيڏانهن مرشد جو لاش پيو آ. هيڏانهن مرشد واق جهان ڇڏي ويو آ. هيڏانهن مرشد الله ڏي هليو ويو مريدن کي وقت ڇڏي ويو. هاڻي توهان وري ڀت پيا رڌو. ان کي توهان ڪهڙو جواب ڏيندؤ؟ اوهان جي هن ملڪ ۾ منهنجو اچڻ پهريون دفعو ٿيو آ. توهان جي اوسي پاسي تر ۾ ته آيو آهيان پر هيڏي بند کان مان ٽپيو ئي ڪونه آهيان. هي بزرگن الله وارن جو علائقو آ. هتي بزرگ، عالم، درويش گهڻا رهي چڪا آهن، رهي ويا آهن، اڃا به توهان جي علائقي ۾ آهن. هي فقير انهن جي آڏو هڪڙو مڪتب جو شاگرد آ. مان ڪو ايڏو وڏو عالم ناهيان. مڙئي توهان زوري کڻي مون کي شير مصطفيٰ لاء ڇا ٺاهيو اٿو؟ آئون ته ڪجهه ڪونه ٿو لهان، پر آئون توهان کي هڪڙي نقطي جي ڳالهه ٻڌايان، اها توهان ذهن ۾ رکو، جيئن دشمن کي جواب ڏيو ته وري دشمن جي ٻوٿ مان ٻيو ڪو سوال نڪري ئي نه. اهو جواب هي آ، هو ٿو چوي دشمن ته توهان جو مرشد گذاري ويو، اوهان کي ڇڏي ويو، اوهان وري پيا ڀت رڌيو. ان جو جواب هي آ ته تنهنجو ۽ منهنجو مرڻ. ٻئي قسم جو آ. الله جي ٻانهن جو دنيا مان وصال ڪرڻ اهو ٻئي قسم جو آ. اسان ۽ توهان عام خلق جيڪا آهي اها مري فنا ٿي ويندي آ. هنن جو ڪو نالي وٺڻ وارو ڪونه هوندو آ. ليڪن الله وارن جي وفات ۾ ۽ توهان اسان جي وفات ۾ فرق آ. ڪهڙو؟ آئون توهان کي اهل سنت و جماعت جي اصول ۽ عقيدي جي ڳالهه ٻڌايان جيڪا اسان مدرسن ۾ پڙهائيندا آهيون. عقائد جا جيڪي به ڪتاب آهن، علم ڪلام جيڪو پڙهائبو آ، عقيدي جو ڪتاب پڙهايو ويندو آ، انهن سڀني ڪتابن هيء ڳالهه لکي آ، جيڪي اسان تي اعتراض ڪن ٿا اهي به پڙهائيندا آهن. پر ضد آ، پڙهن به ٿا، پڙهائن به ٿا، پر مڙن نه ٿا. اها ڪهڙي ڳالهه آ؟ مون سان هڪڙو دفعو درود گڏجي پڙهو ته ٻڌايانو. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ماشاءالله جماعت وڏي آ آواز ٿورو آ سڀئي چئو صلي الله. عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. هاڻي ڳالهه هيء سمجهڻ جي آ، ڪهڙي؟ اسان جو مرڻ ۽ اولياء الله جو دنيا مان برقعو مٽائڻ ۾ فرق آ، ڪهڙو؟ الا ان اولياء الله لا يموتون بل ينتقلون من دار الي دار اخري. ان جي معنيٰ هي آ ته جيڪي الله جا دوست آهن اهي مرندا ناهن بلڪ ائين سمجهو ته هڪڙو گهر ڇڏي ٻئي گهر ڏانهن روانا ٿي ويندا آهن. جي ڪنهن ماڻهوء کي ٻه گهر هجن، ڪڏهن هڪڙي گهر ۾ گذاري، ڪڏهن وري ان گهر مان نقل مڪاني ڪري وري ٻئي گهر ۾ وڃي رهي. هاڻي انهي کي ائين ڪونه چئبو ته هي گهر ڇڏي هوڏي ويو آ ته هيڏي مري ويو آ. نه، آهي جيئرو، هتي آ ته به زنده آ، جي هتڙي آ ته به زنده آ. الله جي ولين جو مثال به اهو آ، دنيا ۾ آهن ته به زنده آهن، جي پنهنجي روضن شريفن ۾ آهن ته به زنده آهن. ڇو؟ الموت جسر يوصل الحبيب الي الحبيب توهان ۽ اسان کي موت فنا ڪندو آ، توهان ئي اسان جي لاء موت اسان جو نالو نشان ئي مٽائي ڇڏيندو آ، پر الله وارن جي لاء موت هڪڙي پل آ، پل. ڇا آهي بابا؟ اسين لنگهياسون يا توهان جي درياهه جي ڪچي جي پل هي تمام وڏي. انهي جو ڪم ڪهڙو آ پل جو؟ انهي پل جو ڪم اهو آ ته جيڪي پري ڀر وارا ماڻهو آهن، اهي پل جي ذريعي اوري ڀر ايندا آهن. ابا ائين آهي يا ناهي؟ درياهه جي پل آ، موري واري پل هجي، چاهي منهنجا دوست هي اڳي پل هجي، انهي ٻنهي پلن جو ڪم ڪهڙو آ ته هيڏانهن وارو. پل سان هيڏي ايندو آ، هيڏهون وارو هيڏي ايندو آ. اها پل ڪم ڪندي آ ته هيڏهون واري کي هيڏي پڄائيندي آ، هيڏهون واري کي هيڏي پڄائيندي آ. الله وارن جي لاء موت به پل آ. اها موت جي پل ڪراس ڪري الله جو ٻانهو زمين تان دنيا کي ڇڏي وڃي الله سان ملندو آ. انهي ملڻ جي ڪري پاڻ چوندا ئي اهي هو ته فلاڻي بزرگ جو وصال ٿي ويو آ، فلاڻو بزرگ وصال ڪري ويو آ، فلاڻي تاريخ فلاڻي بزرگ جي لاء هيء وصال جي تاريخ آ. وصال وصل مان ورتل آ، وصل چئبو آهي جدائيء کان پوء ملڻ کي. الله جو ٻانهو هن دنيا کي ڇڏي، هن ڪائنات کي ترڪ ڪري الله پاڪ جل جلاله امن والو سان وڃي ملندو آ، جي هتڙي هيو ته به زنده آ، جي هتڙي آهي ته به زنده آ. ۽ اسان جي بزرگن تصوف وارن اهو به لکيو آ ته زنده وليء کان. وفات يافته وليء جي طاقت ٻيڻي هوندي آهي. سبحان الله. دنيا ۾ به وليء کي طاقت آهي. الله جو ٻانهو طاقت وارو آ. پر جڏهن دنيا کي ڇڏي اڳتي وڃي ٿو، الله پاڪ سان وڃي ملي ٿو ته هن جي طاقت ٻيڻي ٿي ٿي وڃي، ڇا جي ڪري ته دنيا ۾ لازماً پٽ، ڌيء، مريد، خادم، دوست، اوڙو پاڙو، آيا ويا، انهن سان به منهن ڏيندو آ، وري الله الله به ڪندو آ، پر جڏهن الله ڏي ويندو آ ته دنيا جا سڀ معاملا اتي رهجي ويندا آهن، هو اڪيلو پنهنجي الله سان هميشه هوندو آ. تنهنجي ڪري هن جي قوت، هن جي طاقت ۾ وڌيڪ اضافو اچي ويندو آ ۽ هن جي طاقت تمام گهڻي ٿي ويندي آ ته هاڻي توهان کي مان ٻڌائڻ چاهيان ٿو ته هاڻي اوهان ٻڌو ته جڏهن هتڙي دنيا ۾ هيو ته جدائي ۾ هيو پر جڏهن دنيا مان موت جي ذريعي دنيا کي ڇڏي هڪڙي ڪناري کي ترڪ ڪري ٻئي ڪناري ڏي پهتو، الله سان وڃي مليو، رب سان وڃي پهتو ته الله پاڪ جو ٻانهو جڏهن الله سان ملندو آ ته قرآن ڇا ٿو چوي خبر اٿو؟ الله تعالي جل جلاله امن وارو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي. الله جي ٻانهن جو روح، اطمينان وارو روح، ولين جو ولايت وارن جو روح، جنهن مهل الله جا ملائڪ ڪڍڻ ايندا آهن ته اهي ملائڪ چوندا آهن، يا ايتها النفس المطمئنه، او اطمينان وارا ساهه، ارجعي الي ربڪ، هاڻي هلي آ، اسان توکي وٺڻ آيا آهيون، هل پنهنجي رب ڏي موٽي هل. ڪيئن هلان راضية مرضيه، تون پنهنجي رب کان راضي هججان، رب توکان راضي آ. تون ڪاڏي وڃان، هن ڀانڊي مان نڪران ڪاڏي وڃان؟ الله تعاليٰ فرمائي ٿو، فادخلي في عبادي، منهنجا ٻانها جيڪي مون وٽ اڳي ئي موجود آهن، تون به اچي انهن سان گڏ شامل ٿي، وادخلي جنتي، هيڏانهن تنهنجو روح پرواز ٿيندو، هيڏانهن الله سائين تنهنجي لاء جنت جا دروازا کولي ڇڏيا آهن. الله جي ٻانهن ۾ وڃي شامل ٿي، معنيٰ دنيا کي ترڪ ڪندو، وفات پائيندو، جهان ڇڏيندو، هيڏانهن ساهه نڪتو، نڪرڻ سان سڌو جنت ۾، سڌو الله جي ولين ۽ ٻانهن سان، الله جي مهرباني سان ۽ هن جي لاء مرڻ کان پوء وچ تي ڪو پنڌ آهي ڪونه ڪو، بس هيڏانهن موء، هيڏانهن وفات ڪيائين، هوڏانهن هن جي لاء جنت جو در کليو پيو. هاڻي مان توهان کان پڇان ٿو ته جيڪو ماڻهو. اهي مرحلا، پڇاڻو قبر جو، حساب ڪتاب، ملائڪن جا دڙڪا، منهنجا پيارا دوست، منڪر ۽ نڪير جون منهنجا دوست عزيز سخت صورتون، ان کان پوء قبر جي ڀيڙ، قبر جي سوڙ، قبر جي اونداهي، ان کان بعد ۾ منهنجا پيارا دوست پوء سئو سال قبر ۾ هجي، 500 سال هجي، 1000 سال هجي، الائي ڪڏهن قيامت اچي. وري محشر جي ميدان ۾ اچي، اتي وري حساب ڪتاب ٿئي، پوء جيڪڏهن ڀلا منهنجا ادا پاس به کڻي ٿيو ته سالن صدين کان پوء جنت ۾ وڃي، پر جي ناپاس ٿيو ته پوء موچڙي جو ڦهڪو هوندو. پر هن الله جي وليء سان اها ئي ڀلائي آ، هيڏو ساهه نڪتو هوڏانهن جنت جي حوالي ٿي ويو. نعري تڪبير، نعره رسالت، نعره پير. ۽ منهنجي محبوب صلّي اللّٰه عليه وسلّم جي حديث پاڪ آ جنهن ۾ منهنجي سائينء فرمايو آ. قبر المؤمن سبحان الله زور سان سبحان الله. ائين نه ائين ڏاڍي. ائين ته مٿي گهڙي سبحان الله. پاڻ فرمائن ٿا قبر المؤمن روضة من رياض الجنة منهنجو مديني وارو سائين صلي الله عليه وسلم فرمائن ٿا ته مؤمن جي قبر قبر نه هوندي آ جنت جو باغ هوندي آ. ڇا هوندي آ؟ قبر المنافق والڪافر پر منافق جي قبر ۽ ڪافر جي قبر حفرة من النيران مديني وارو سائين فرمائي ٿو آ دوزخ جي کڏ هوندي آ مؤمن جي قبر جنت جو باغ هوندو آ ۽ مؤمن ته مرڻ جي ٽائيم تي انتظار ۾ هوندو. سهڻي ڀٽائي صاحب رحمة الله عليه اسان کي توکي سمجهايو آ ته مائي سسئيء کي محبت هئي پنهونء سان، پوء پنهونء جا ڀائر پنهونء کي کڻي ويا ۽ سسئيء ويچارڙي کي ڀنڀور ۾ ڇڏي ويا. پوء ويچارڙي پٺيان پنهونء جي نڪري پئي، وڃي ايڏهن جبلن ۾ ويچارڙي ٿاٻا کائي مري وئي. پر هن جي دل ۾ ته پنهون هيو نه سهي. جنهن مهل عزرائيل ساهه پيو ڪڍيس، شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا، اچي عزرائيل ستي جاڳائي سسئي، اها جو مهل بيهوش ٿي ڪري پئي آ، موت مٿان اچي ويو آ، ملڪ الموت هاڻي ساهه ٿو ڪڍيس. اچي عزرائيل ستي جاڳائي سسئي، پر پئي ڊوڙائي دليل ته شايد پنهونء ماڻهو موڪليو. سبحان الله. ملڪ الموت کي ڏسي چيس شايد ڪو پنهونء جو پيغام کڻي آيو آهي. هي ڪو پنهل جو پيغام آڻڻ وارو آهي، قاصد آ جيڪو منهنجي پنهونء جو پيغام ٿو آڻي. وري ملائڪ پڇاڻي وارا آيا. شاهه صاحب فرمائي ٿو، منڪر ۽ نڪير کي جڏهن ڏٺائين، اڀو اٿي تن کان پنهل پڇائين ته ادا اتاهين ڪو ڏٺو ساٿ پنهونء جو. سبحان الله. ملائڪ پڇاڻي تي اچن پر پوء ياد پنهل آ. منهنجا دوست عزيز جيڪڏهن ملڪ الموت ساهه ڪڍڻ اچي ته به هن کي پنهل ياد آ. عاشق جيڪي خدا جا ولي اٿو نه انهن کي به اهو پنهنجو حقيقي پنهل ياد هوندو آ. تنهنجي ليکي ته هي دنيا وارو پنهل آ پر عاشقن جو پنهل ئي ٻيو آ. انهي پنهل کي پرچاء، انهي پنهل کي ريجهاء. مائي سسئي اها ڀنڀور مان مٿو اگهاڙو ڪري نڪتي آ. ته مان پنهونء کي پرچايان وٺي اچان. حيف آ تنهنجي حال تي، ان عورت کان به تنهنجي همٿ گهٽ ٿي وئي آ. اها عورت جبل جهاڳي پئي ٿي وڃي ۽ پنهون پنهون ڪندي ٿي وڃي ۽ توکان مديني وارو پنهلو ناراض ٿي ويو آ. ان کي پرچائڻ جي ڪوشش ڪونه ٿو ڪرين پيو، ان محبوب تي درود سلام ڪونه ٿو پڙهين، ان حبيب جي نماز جي ويجهو ڪونه ٿو وڃين، ان محبوب جي سنتن جي ويجهو ڪونه ٿو وڃين، ان محبوب پاڪ جي صورت توکي به سٺي نه ٿي لڳي پئي، روز ٿو ڏاڙهي پيو ڪوڙي پيو. منهنجا دوست جيڪڏهن ان پنهل سان پيار هجئي ها ته محمد ڪريم تان قربان ٿي وڃين ها. الله سين شل توهان اسان کي اهو پنهل پرچائي ڏي. زور سان چئو سبحان الله. کلي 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 چئو سبحان الله. ته الله جا ولي دنيا مان جيء جو لاڏاڻو ڪندا آهن ۽ هنن جو جهان منهنجا دوست عزيز پورو ٿيندو آ ته الله پاڪ جي ذات ان سان ڀلائي اها ڪندو آ جي جيء جو قبر ۾ پير رکندا ته ان جي لاء جنت جا دروازا کلي ويندا آهن. هاڻي مان توهان کان پڇان ٿو هن ڳوٺ جو نالو ڇا آهي سائين؟ نئون واهڻ تختي ڪاٿي آ؟ ڪراس ڪري آياسين. وڏو ڳوٺ جيڪو هو. سهڻو مخدوم محمد بلاول اتي هو. ها شاهه عبدالشاهه انهي کان پريون ٽلٽي آ. سائين مخدوم صاحب ڪٿي رهندا ها؟ بخاري بادشاهه ۾ مخدوم بلاول سائين رحمة الله عليه ٽلٽي وارو مشهور آهي جيڪو اڄڪلهه دادو ڏي آهي. سڀئي چئو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا. ڀلا رڳو هنن ڇيڪو ڪيو آ ڪرسي وارن باقي توهان نه ٿا صلات پڙهو چئو توهان ڄڻ نبي تي ڪلمو ڪونه پڙهيو آ زور سان چئو صلي الله. او نئين واهڻ وارا! آئون توکان پڇان ٿو ته الله جو ولي دنيا مان جيئن جو لاڏاڻو ٿو ڪري، لاڏاڻي ڪرڻ سان فوراً ان کي خدا جو ديدار به ٿيندو آ ۽ جنت به هن کي ملندي آ. هاڻي ٻلي سچ ٻڌاء ته اهو انهيء جو ڏهاڙو عيد جو آهي يا ناهي؟ اسان جي لاء جدائي، اسان جي لاء فراق، اسان کان ڌار ٿي ويو، اهو اسان جي لاء فراق آ، پر اسان جي مرشد جي لاء عيد آ. هٿ مٿي کڻي سبحان الله. منهنجا دوست وڃڻ سان هن کي خدا جو ديدار ٿئي، وڃڻ سان هن کي الله تعاليٰ جي ذات بابرڪات جنت ۾ جاء عطا فرمائي. الله پاڪ جي ٻانهن سان وڃي هن کي خدا تعاليٰ جي ذات بابرڪات رهائي. مان ٿو چوان ته اهو موت ان جي لاء عيد جو ڏهاڙو آ. هاڻي توهان کان ٻيو به سوال ڪرڻو آ ته توهان پنهنجي مٽن کي، مائٽن کي، ڀائرن کي، عزيزن کي مٺائي ڏيندا آهيو. ادا هي توکي مٺائي ٿو کارايان. مثال ڪنهن کي تون مٺائي ڏي، دٻو مٺائي جو وٺي ابا کاء. اڄ يا سڀاڻي. ٻيو وري مٺائي ڏبي آهي عيد جي ڏهاڙي. ادا هي اڄ عيد جي توڏي مٺائي کڻي آيو آهيان. هڪڙي مٺائي جيڪا تون سڀاڻي يا ٻئي ڏينهن ڏيندين. ٻي اها مٺائي جيڪا وري مٽ مائٽ دوست استاد شاگرد کي عيد جي ڏهاڙي ڏيندين. ياد ڪهڙي رهندئي؟ نه ڪو ڏين نه ڪو ياد پوي. سبحان الله. مٺائي ڏين ته ياد پوي نه رستم وغيره. هي چون هاڻي ٻولي سان هائو ڪيو ته ڄڻي پئجي ويندي. بابا مثال ٿو ڏيان مثال ٿو ڏيان. مٺائي توهان هونء ڪنهن کي سڀاڻي ٻئي ڏينهن ڏيو اها به ٺيڪ آ پر جيڪا عيد جي ڏينهن توهان مٺائي ڏيندؤ نه اها ان کي سڄي عمر يا يار تنهنجي مهرباني تو عيد جي ڏهاڙي مون کي ياد ڪيو هو. فرق آهي يا ناهي؟ ته اسان جيڪو خير خيرات ڪيون ٿا، ڦنڊر پوهون ٿا، يارهي ڪيون ٿا، ديڳيون لاهيون ٿا، اهو انهي لاء ڪندا آهيون ته اهو اسان جي مرشد جي لاء اسان کان ته ڌار ٿي ويو پر اسان جي مرشد ڪريم جي لاء عيد جو ڏهاڙو آ، هي تحفو عيد جي ڏينهن موڪليو ته سائين اسان کي سدائين ياد ڪري. بس جيڪڏهن مرشد ياد ڪيو ته ٻيڙو تري پيو. جيڪڏهن ڪنهن کي مرشد ياد ڪري نه سائين، مرشد جو رڳو يادگيرو مريد وٽ هجي يا مريد وٽ مرشد جو يادگيرو هجي، ٻنهي مان منهنجا دوست عزيز ڀلائي ڀلائي آ. حضرت غوث پاڪ لاء پاڻ يارهين شريف ڪندا آهيون، حضرت پيران پير رحمة الله عليه جي روح شريف کي ثواب پهچائيندا آهيون. ماني، کاڌو، طعام هتڙي کاڄي ويندو آ، اهو اسان بغداد شريف ديڳيون ڀري ڪونه ويندا آهون، هتي کائي پي ڇڏيندا آهون، پر الله سين کي عرض ڪندا آهون، منهنجا مولا! هي جيڪو طعام تنهنجي رضا جي لاء تنهنجي ٻانهن ڪيو آ، اهو پنهنجي حضور ۾ قبول فرما، انهي جو ثواب اسان جي مرشد ڪريم حضرت عبدالقادر جيلاني جي روح کي پهچائجان. سبحان الله. اهو ثواب پهچندو آ. سڀئي چئو سبحان الله. کڻي هٿ مٿي سبحان الله. اهو ثواب انهي جو نالو آ ياري. بس ڳالهه ايتري آ. اها آهي ياري. هاڻي انهي ۾ خرابي ڪهڙي آ؟ بسم الله الرحمٰن الرحيم ڪري ڍڳو ڪوهون، بسم الله الرحمٰن الرحيم ڪري چانور پچايون، گهر جو گيهه، گهر جون مرچون، گهر جا بصر، گهر جو مصالا، رڌڻ وارو به بسم الله ڪري مسلمان آ پچائي، وري اهو تيار ڪري سٺا طعام صاف سٿرا ڪري، بابا عزت سان ويهو، مولوي آيا آهن توهان کي تقرير به ٻڌائيندا، هاڻي ويهي پڇاڙي غوث پاڪ جي يارهين کائو، اهو وري سڀني کي بسم الله ڪري طعام ورهائجي، کائي پي ڍؤ ڪري سڀ ڪو هليو ويو، ان ۾ ناجائز ڪهڙي شيء آهي؟ ڍڳي کي بسم الله ڪري ڪٺوسي، پر اها مون کي خبر ڪانهي، توهان کان پڇان ٿو، ڪهڻ مهل ضرور توهان کان ڦنڊر ڪٺي هوندي، ڇا چيو هوء، پيران پير، پيران پير، پيران پير، يا چيو هوء بسم الله الله اڪبر؟ هٿ مٿي کڻي چئو. ائين چيو آ نه سائين. پوء ڇا الله اڪبر چوڻ کان پوء به اهو جانور حرام آ ڇا؟ بسم الله جا چانور، بسم الله جو گيهه، بسم الله جي رڌ، بسم الله ڪري کارايائون. خراب ڪهڙي شيء آ جو ملا فتويٰ ٿا ڏين يارهين حرام آ، يارهين ناجائز آ. ملا کي ڪاوڙ رڳو اها آهي ته اهي جيڪي ڏهه 15 ديڳيون لاٿيون اٿن اهي پاڻ ڇو ٿا کائن مون کي ڇو نٿا ڏين پيا. چنڊا دعوت ته توکي به ڏيون ٿا نصيب هجئي ته کاء اچي پر جي نصيب نه آهي ته پاڻ ڄاڻ اسان ته عام دعوت ڏيندا آهيون اچو غوث الاعظم جيلاني جي يارهين شريف کائو. زور سان صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا. هڪڙي وهابي مون کي چيو، سائين چانور به حلال آهن، گوشت به حلال آ، بسم الله به حلال آ، بصر به حلال آهن، گيهه به حلال آ، پر، پر، هو اتي جيڪو اچي ڦاٿو همراهه. پر جيڪو توهان الله جي نالي کان سوا ٻيو نالو ٿا وجهو پيران پير جي يارهين، اهو ناجائز آهي. ڇو ته الله کان سوا ڪنهن به شيء تي ٻيو نالو پوندو نه ته اها ناجائز آهي. هاڻي مان توهان کان سولي سنڌي ۾ سمجهايان، بابا هي تعلقو ڪهڙو آهي؟ سيوهڻ شريف چئو، رڳو سيوهڻ نه چئو، سيوهڻ شريف، وقت جو غوث ستو پيو آهي. سيوهڻ شريف آ. هاڻي انهي سيوهڻ شريف ۾ زمينون ڪنهن جون آهن؟ ڪي سهتن جون هونديون، ڪي سيدن جون هونديون، ڪي راهه پوٽن جون هونديون. ڪي هاليپوٽن جون زمينداري هوندي. ابا آهي يا ناهي؟ توهان کڻي مختيارڪار کي درخواست ڏيو. سائين بخدمت ۾ فيض واري جناب اعليٰ مختيارڪار صاحب سروي نمبر فلاڻو بلاڪ نمبر فلاڻو ان جو اسان کي توهان ستون فارم ڪڍي ڏيو ته اهو ڪنهن جي کاتي آ؟ هو ڪڍي ڏيندو ته بابا فلاڻي جي کاتي آ يا سيد جي کاتي يا راهه پوٽي جي کاتي يا هالي پوٽي جي يا سهتي جي يا ڪنهن جي ڪنهن جي ته نالي هوندو. هاڻي اها سرڪاري رڪارڊ ۾ به ماڻهن جي نالي آ. ۽ دنيا کي به خبر آ هي ٻني ڪنهن جي آ، فلاڻي جي آ. پوء ته وهابين جي فتويٰ مطابق سڀ ٻنيون حرام. پوري سيوهڻ شريف تعلقي ۾ الله جي کاتي ڪا زمين آهي؟ الله جو کاتو ڪڍي ڏيکاريو مون کي. هونء ته سڄي جهان جو مالڪ الله هو. لله ما في السماوات والارض الله تعالي پنهنجي ڪلام پاڪ ۾ ارشاد فرمايو آ ته هنن آسمانن ۾ ۽ هنن زمينن ۾ جو ڪجهه به آ اهو الله پاڪ جي ملڪيت آ. ملڪيت ته الله جي آ پر کاتو ته سهتي جو آ. ملڪيت ته الله جي آ پر کاتو منهنجا دوستو ڪنهن هالي پوٽي جو آ. مان پڇان ٿو پوء تنهن جي معنيٰ ته اهي سڀ زمينون حرام، ان جي پيداوار حرام، ڪڻڪ حرام، ساريون حرام، ڪمند حرام، ووڻ حرام، ڇا جي ڪري ته ماڻهن جي نالي آ الله جي نالي ڪانهي. الله تعاليٰ فرمائيندو آ نه نه نه. حرام ڪونهي، مالڪ مان آهيان، پر مان ئي رب توهان کي مالڪ بڻايو. قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير. رب ڪريم جي ذات بابرڪات فرمائيندو آهي، مالڪ ته مان آهيان، پر منهنجي مرضي آهي جيڪڏهن ڪنهن کي مالڪ بڻايان ته ان کي مالڪ بڻائيندو آهيان. او منهنجا دوست معلوم ٿيو ته ڪنهن ٻئي جي نالي رکڻ سان ڪا به شيء حرام ڪانه ٿيندي آ. پيران پير جي يارهين به حرام ان جي ڪري ڪانهي جو ڪندا الله جي نالي آهيون پر چوندا هون مولا هي ثواب پيران پير کي پهچائجان. اوهان جي ڳوٺن ۾ اوڙي پاڙي مال جون پڙيون لڳنديون هونديون. زور سان چئو ها يا نه چئو. مال جي پڙي لڳندي آ. اوهان کي پٽ جي شادي ڪرڻي آ. وڃي پڙيء مان ڍڳو خريد ڪئي. بابا هي گهڻي جو آ؟ بابا 50,000 جو آ يا لک جو آ. هاڻي ڍڳي کي رسو وجهي ڳوٺ ڪاهيون ٿو اچي. ابا ڏي خبر گلڻ. جي ادا، هي ڍڳو ورتو ٿي. چئي پٽ جي شادي جو آ. ڪنهن جو؟ حرام ٿي ويو. پٽ جو نالو پيو، الله جو ته ڪونه پيو. پر نه، معنيٰ عرف عام ۾ معنيٰ هي اسان شادي ۾ ڪهنداسين، پر ڪهڻ مهل چونداسين الله اڪبر. ڇا چونداسين؟ جڏهن الله جي نالي تي ان کي ذبح ڪيو ويو، اڳ ۾ جيترا به توهان جي ڳوٺ ۾ ڳئون هونديون، ٻڪريون هونديون، رڍون هونديون، اٺ هوندا، گهوڙا هوندا. ڪي ٻه ٽڙي ڳئون الله جي نالي جي ڏسيو ته مان ڪاهيو وڃان اڄ شام. ڪي ٻه چار ٻڪريون به الله جي نالي جون هجن ته ڏيو ته سڀاڻي ڪار ۾ وجهون کنيو وڃان. نه منهنجا دوست ضرور ڪا نه ڪا ڪنهن جي نالي هوندي. ڪا به شيء نالي کان سوا دنيا ۾ ڪانهي. ۽ انهي مولوي کي چئو ته ملا تنهنجي گهر ۾ به جيڪي شيون هن سي تنهنجي نالي هونديون. هي ٻڪري مولويء جي، ڳئون مولويء جي، ڍڳو مولويء جو، مدرسو مولويء جو، گندي مولويء جي، ان جي پلي مولويء جي، موٽر سائيڪل مولويء جي. تنهنجي نالي سان نڀاڳا ڪا شيء حرام ڪانه ٿي ٿئي ته عبدالقادر جيلاني جي نالي سان ڇو حرام ٿي ٿئي؟ هٿ مٿي هٿ مٿي سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره. نعره تحقيق، نعره حيدري، ۽ هٿ مٿي ڀيڄ. ملتان ۾ هڪڙو مولوي هو، ان جي شادي ٿي، هي سچو قصو اٿو، شادي ڪيائين يارهين شريف ڪرڻ وارن وٽان. ڪنهن وٽان؟ پاڻ نڀاڳو يارهين جو هو دشمن. مائٽي هي شادي ٿي وئي. مائي جيئن جو پرڻجي آئي، مٿان قدرت خدا جي ٻه چار ڏهاڙا کان پوء يارهين شريف جي تاريخ جو آئي ته مائيء مٺو ديڳڙو ڀت جو بسم الله ڪري غوث پاڪ جي نيت رڌيو. پاڻ به کاڌئين، ٻچن کي به کارائين، اوڙي پاڙي کي به ڏنائين. هن ملا جي لاء به هڪڙي پليٽ ڀري رکيائين. هي ڪو ويو هو پنڻ. سڄو ڏينهن ٿا پنن. پني پني جنهن مهل شام آيو، زال کي چيائين ته ڪجهه آهي کاڌي پيتي ۾؟ چيا ها بسم الله پيو آ، کڻي آ. مائيء چيائين ماشاء الله چانور جو رکيا، مٺا مٺا چانور هيڏا هيڏا. چيائين ڪاٿئون آيا آهن؟ چيائين آيا ڪونهن مون رڌا هن. چي تون رڌان؟ چي ها. ڇو؟ چي اڄ پيران پير جي يارهين آ. غوث الاعظم جي مان يارهين ڪئي آ، ابي امڙ وٽ ڪندي هيس. حرام، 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 کڻ، ناجائز آ. چي ڇو؟ چي هن تي نالو پيو پيران پير جو، الله جو نالو ته ڪونهي، پيران پير جي يارهين حرام آ، کڻ. مائي سياڻي هئي، نه ڪو ڪنهن بحث نه ڪو ڇا. اهو ماني کڻي کاري هيٺان رکي ڍڪيائين. مائي وڃي پنهنجي بيگ کنئي. بيگ کڻي برقعو پاتائين. برقعو پائي چي هلانء ٿي. چي ڪاڏي ٿي وڃين؟ چي سڄو ڳوٺ ٿو چوي مولويء جي زال، مولويء جي زال، مولويء جي. الله جو نالو ته ماتي به ڪونهي. تو پاڻ چيو آ ته الله کان سوا ٻئي جو نالو پوندو حرام ٿي ويندي. هاڻي جيڪڏهن مون تي به الله جو نالو هجي ته حلال هجان ها. ماتي تو ملان جو نالو آ ته ملان جي زال مان به تو واري فتويٰ سان حرام ٿيس وڃانء ٿي. ملي ته اڃا ڳهن جا پئسا به ڪونه ڏنا ها. وات ۾ پاڻي اچيس چي هاڻي مهرباني ڪر مڙي وڃ يارهين به حلال تون به حلال ڀلا. هٿ مٿي سبحان الله. هاڻي انهي کي قرآن به ڪونه سمجهايو، حديث به ڪونه سمجهايو، منهنجا دوست سائين حزب الله شاهه به ڪونه سمجهايو، هيڏو اسان جا هي ڀانن جا عالم سڳورا ويٺا آهن، انهن به هن کي ڪونه سمجهايو، سمجهايو ته مائيء جي مڙسيء سمجهايو، ڳوٺ ۾ چئو ماين کي ته ڪيو مڙسي ته پاڻهئي وهابي پورا ٿي ويندا. نڀاڳا بنا مار پين ڪا خدا جي هر شيء حرام آ هر شيء حرام آ تنهنجي گهر ۾ هزارين شيون پيون آهن ۽ سڀ تنهنجي نالي آهن ڪنهن شيء جي مٿان رک موٽر سائيڪل تي نالو الله جي آ سائين حزب الله شاهه ڪاهي وڃي. نڀاڳا سمجهن ٿا سڀ ڪجهه پر ضد تي ويٺا آهن، حسد ۾ ويٺا آهن، غوث پاڪ رضي الله تعالٰي عنه سان دشمني جي ڪري چون ٿا، حالانڪ اسان جي اولياء الله کي ايصال ثواب ڪرڻ جو ثواب خود اسان جي فقه جي ڪتابن ۾ لکيو ٿو وڃي. مون هڪڙي توهان کي حديث ٻڌايان، ان کان بعد ۾ آيت جي معنيٰ ڪيان پوء اڳتي ٿا هلون، پوء توهان کي پاڻهي خبر صلوات شريف صلّي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب. دوستو عزيزو مسلمان ڀائرو! نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو هڪڙو صحابي آ، جنهن جو نالو آ حضرت سعد. سبحان الله! ڇا آهيس نالو؟ سعد، سين عين دال. ان سعد سڳوري نبي پاڪ وٽ اچي عرض ڪيو، يا رسول الله قد ماتت امّي. اي خدا جا حبيب منهنجي اما گذاري وئي آ. پاڻ فرمايو پوء تون ڇا پڇڻ ٿو چاهين؟ چي قبلا منهنجي اما بيمار ڪانه ٿي اوچتو گذاري وئي. جيڪڏهن منهنجي اما کي موت مهلت ڏي ها ۽ ڪجهه ڏهاڙا بيمار رهي ها ته ضرور وصيت ڪري ها ته منهنجا ٻچا، منهنجي مرڻ کان پوء هيئن ڪجان، هيئن ڪجان، هيئن ڪجان. پر امڙ کي موت مهلت ئي ڪانه ڏني، اوچتو گذاري وئي. هن کان وصيت ٿي سگهي ڪانه ڪا. هاڻي منهنجو خيال آ ته امڙ جي مرڻ کان پوء جيڪڏهن مان پنهنجي اما لاء ڪو خير ڪا خيرات ڪيان، جيڪڏهن منهنجي امڙ کي ثواب پهچي ته ڪيان، جي نه پهچي ته نه ڪيان، تون منهنجو دلبر محمد النبي ڪريم آهين، تون مون کي ٻڌاء ته منهنجي اما کي ثواب پهچايان ته پهچندو يا نه پهچندو؟ امام الانبياء صلي الله عليه وسلم فرمايو، تون پنهنجي ماء جي لاء جيڪا وڻئي سا خيرات ڪر، ثواب پهچندو، مان محمد ضامن ويٺو آهيان. سبحان الله. ضامن جو مطلب ڇا؟ ته معنيٰ مان توکي تسلي ٿو ڏيان ته ثواب پهچندو. عرض ڪئي، قبلا ڇا ڪيان؟ توهان مون کي ڏس ڏيو. حضور پرنور فرمايو، احب الاعمال الي الله ادومها، الله تعالي جي ذات بابرڪات کي اهو ڪم وڌيڪ وڻندو آ جيڪو دائمي هجي، هميشه هجي، گهڻو وقت پيو هلي. جنهن کي چئبو آ صدقو جاري. پوء قبلا جيئن ڏس ڏيو. پاڻ فرمائن ٿا ته مديني شريف ۾ پاڻيء جي قلت آ، مٺو پاڻي آهي ڪونه، چند کوهه آهن پري پري آهن، رش آ، ماڻهو پورا نه ٿا پون، جيڪڏهن الله تعاليٰ توکي توفيق عطا فرمائي ته ماء جي نيت کوهه کڻاء، هن سڳوري کوهه کڻايو، ڪيترا ڏهاڙا پاڻي آهسته آهسته کوهه کوٽبو رهيو، مس مس پاڻي مٺو وڃي نڪتو آ، ڪيئي هزار رپيا خرچ ٿي ويا. جنهن مهل پاڻي مٺو نڪتو ته اهو صحابي رسول الله وٽ آيو، قبلا! اوهان جي دعا سان کوهه مٺو نڪتو آ، هاڻي هلو منهنجي اما جي لاء دعا هلي فرمايو. رسول الله صلي الله عليه وسلم پاڻ هلي آيا، اچي انهي کوهه جي مٿان بيٺا، کوهه جي مٿان بيهي رسول الله فرمايو ته پاڻي ڪڍو، اصحابن پاڻي جو ڏول ڀري ڪڍيو، پاڻي جڏهن ڪڍيو ته پاڻ ڪريمن به واپرايو، اصحابن کي به ڏنئون ۽ پاڻ دعا فرمائي چئو منهنجا مولا هن جو ثواب سعد جي ماء کي ملڻ کپي ۽ پاڻ ائين به فرمايو سعد هي جيسيتائين کوهه هوندو تنهنجي ماء کي روز ثواب ملندو رهندو. سعد چوي ٿو، يا رسول الله مون کي موڪل ڏيو، اجازت ڏيو. ڪهڙي توکي موڪل ڏيان؟ قبلا مان هن کوهه جي مٿان نالو رکان. کوهه جي مٿان؟ پاڻ فرمايو، نالو رک. چي، هذا البير لام سعد. يا رسول الله هن کوهه جو نالو آ ته هي کوهه سعد جي ماء جو آ. سعد جي، ڏاڍي چئو سعد جي. پاڻ وري فرمايو جيسين تائين کوهه هوندو سعد تنهنجي ماء کي ثواب ملندو. ان منجهان اهو مسئلو اسان کي معلوم ٿيو ته جيڪڏهن ڪو ماڻهو گذاري وڃي ته گذاري وڃڻ کان پوء هن جي نالي ڪا شيء ڪرڻ بدعت ناهي، رسول الله جي سنت آهي. جو سعد جي ماء گذاري وئي هئي پر محبوب ڪريم جي صحابي محبوب جي اجازت سان ان کوهه جي مٿان ماء جو نالو رکيو آ ۽ اهو کوهه ڪيترا سالن جا سال شيخ عبدالحق محدث دهلوي پنهنجي ڪتاب جذب القلوب ۾ لکيو آ، شيخ صاحب جي وفات 1052 هجري ۾ آ، يارهين صدي ۾ بزرگ وفات ڪئي آ، بزرگ فرمائي ٿو مان جڏهن حج تي ويو هوس، ٻين ته کوهن جي مون زيارت ڪئي پر سعد واري ماء جو کوهه به سلامت هو، مان ان جي به زيارت ڪئي هئي. معنيٰ ان مان ثابت ٿيو ته 1100 سال اهو کوهه موجود هو. محبوب جي چوڻ مطابق جيسيتائين کوهه هوندو تنهنجي ماء کي ثواب ملندو رهندو. وفات کان پوء نالو رکڻ سنت آ. اسان به هن خير خيرات تي عبدالقادر جيلاني جي يارهين نالو رکندا آهيون اها به مصطفيٰ جي سنت آ. هاڻي مان سمجهان ٿو توهان کي يارهين شريف سمجهه ۾ اچي وئي هوندي. جنهن کي سمجهه ۾ آئي آ سو هٿ مٿي ڪري. سبحان الله. سولا لفظ، سولا لفظ، يارهين معنيٰ چئو ايصال ثواب. چئو بابا ڇا؟ معنيٰ ثواب پهچائڻ جو نالو آهي يارهين شريف. اسان يارهين شريف جو طعام پچائي ان کي منهنجا دوست حضرت رب العزت جي درگاهه ۾ پيش ڪندا آهيون. الله تعاليٰ جو نالو هوندو آهي، الله جي رضا هوندي آهي. الله پاڪ جي نالي کان پوء ان جو ثواب جيڪو الله سين کي ڏيندو اسان کي ڏيندو آ، اسان چوندا منهنجا مولا اهو ثواب اسان پنهنجي مرشد جي روح کي بخشون ٿا پيا. حضرت غوث پاڪ جو تمام وڏو شان آ. ٻه ٽي ڳالهيون سندن فضيلت جون توهان کي ٻڌايان. پيران پير جو شان کٽڻ جو آهي ئي ڪونه ڪو. پر پنهنجي ايمان کي تازي ڪرڻ جي لاء ڪجهه ڳالهيون توهان کي ٻڌايان. پهريان آيت جي معنيٰ. صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. الله تعالي جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الله تعالي فرمائي ٿو، خبردار، الا معنيٰ خبردار، خبردار، هوشيار ٿيو، هوشيار ٿيو. ان اولياء الله، جيڪي به الله جا دوست آهن. اولياء جمع جو صيغو آ، ولي معنيٰ هڪ، اولياء معنيٰ گهڻا. ادا ڦڪي رومال وارا، تون يڪو ٿو ڪچهري ويٺو هن سان ڪري. ائين نه ڪر ٻيلي سهڻا، مان ڏس توهان سان ڳالهايان ٿو، توهان وري هيڏي پاڻ ۾. پوء اٿي وڃجو، پوء وري ڳالهائجو. هتي هتي پاڻ ۾ نه ڳالهايو، هتي منهنجون ڳالهيون ٻڌو. ڏاها ٿيو. منهنجا دوست عزيز اولياء اهو وليء جو جمع آ. ولي چئبو آ هڪڙي کي، اولياء چئبو آ گهڻن کي. ان جي معنيٰ عربي ۾ تمام وليء جون معنائون گهڻيون آهن، پر هن آيت ۾ معنيٰ آهي ولي معنيٰ دوست. سڀئي ڏاڍي چئو ولي معنيٰ اولياء الله، ان جي معنيٰ آهي الله جا دوست. الله جا، الله تعاليٰ فرمائي ٿو لا خوف عليهم، ان الله جي دوستن کي ڪو به دنيا جو خوف خطرو ناهي، ولا هم يحزنون ۽ ٻي ڳالهه اها آهي ته الله جي ولين کي قيامت جي ڏهاڙي پنهنجي متوسلين، پنهنجي مريدين، پنهنجي تعلق وارن جي به ڳڻتي ڪانه هوندي. ولا هم يحزنون جو تعلق جيڪو آهي سو آخرت سان آهي ۽ حزن هميشه ٻئي جو هوندو آ پنهنجو نه هوندو آ، خوف پنهنجو هوندو آ، حزن ٻئي جو هوندو آ. الله تعالي ٻنهي شين جي نفي فرمائي آ ته لا خوف، ولين کي پنهنجي لاء به خوف ڪونهي، ولا هم يحزنون ۽ پنهنجي تعلق وارن جو به خوف ڪونه هوندن، ڇو ته اولياء الله سان الله وعدو ڪندو آ، جيئن پيران پير رحمة الله عليه چيو آ ته عبدالقادر جيلاني! مان رب توسان وعدو ٿو ڪيان قيامت تائين جنهن توسان ڪڙو ڪڙي ۾ ڳنڍيو سو جنتي آ. حضرت پيران پير رضي الله تعالٰي عنه اهو به فرمايو آ ته الله سائين مون سان اهو به وعدو فرمايو آ ته جيڪو منهنجو مريد هوندو يا وري منهنجي مريد جو مريد هوندو يا وري منهنجي مريد جي مريد جو مريد هوندو يا وري منهنجي مريد جي مريد جي مريد جي مريد هوندو، پاڻ فرمائن ٿا تان ته قيامت تائين جيڪو به پنهنجي ڪڙي ڪڙيء ۾ سلسلي ۾ مان عبدالقادر جيلاني واري زنجير سان ڳنڍيندو، الله جو مون سان وعدو آ ته دنيا مان اهو ماڻهو مرندو ته ايمان سان ضرور ويندو. هٿ مٿي هٿ مٿي سبحان الله. جهڙو ڪنهن به وليء تي ڪرم ڪونهي، جهڙو پيرن جي پير سهڻي عبدالقادر جيلاني تي آهي. پاڻ ائين به فرمائيندا آهن، لو ڪان مريدي بالمشرق وانا بالمغرب وڪشفت عورته لسترتها حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه فرمائيندا آهن ته مون کي الله تعاليٰ ايتري ته قوت ۽ طاقت بخشي آ جو منهنجو مريد جيڪڏهن سج اڀرڻ واري جاء تي هجي ۽ مان عبدالقادر جيلاني سج لهڻ واري جاء تي هجان، پاڻ فرمائن ٿا جيڪڏهن منهنجي مريد کي تڪليف اچي وڃي، غوث الاعظم فرمائن ٿا سڏڻ ڪم مريد جو آ، پهچڻ ڪم مان پيران پير جو. شرط ڪهڙو آ؟ سڄڻ. ڏاڍي ڳالهه آهي. سرت شرط ڪهڙو آ؟ ڪو نڀاڳو نه سڏيندو ته پاڻ ڄاڻي. باقي جنهن به سڏيو آ، غوث الاعظم پهتو آ. اڃا توکي ٻي ڳالهه ٻڌايان. غوث الاعظم ائين به فرمائي ٿو، يدي علي المريد ڪالسماء علي الارض. معاف ڪجو، معاف ڪجو، سڀئي مٿي ته نهاريو. سڀ سڀ مٿي نهاريو. مٿي ڇا آهي؟ ڇا آهي بابا؟ توهان سڀ شامياني جي هيٺئون آهيو، ٻاهر آهيو. اهڙي طريقي سان الله به ڪو شاميانو لڳايو آهي، جنهن کي چئبو آهي آسمان. انهي آسمان جي هيٺان جيئن توهان اسان شامياني جي هيٺان آهيون، انهي قدرت واري شامياني جي هيٺان جيڪا به زمين آهي سا انهي آسمان جي هيٺان آهي. سمجهه ۾ اچي ٿي الائي ڳالهه ڪانه. جٿي زمين آ، آسمان هن جي هيٺان. زمين جي آسمان مٿان چئو آسمان، زمين هيٺ. سيوهڻ واري زمين آسمان جي هيٺان يا ٻاهر؟ شاهپور چاڪر واري، لاڙڪاڻي واري، دادو واري، ڪراچي واري، مڪي مديني واري، جرمني جپان واري، چائنا واري، آمريڪا واري، پوري روئي زمين جٿي به آ اها آسمان جي. حضرت غوث الاعظم فرمائن ٿا، يدي علي المريد ڪالسماء علي الارض، منهنجو به مريد منهنجي آڏو ائين اٿم، منهنجو هٿ مريدن جي مٿان اهڙي نموني سان آهي جيئن آسمان زمين جي مٿان آهي. منهنجي زمين هيٺان آهي. پيران پير فرمائي ٿو، منهنجو مريد ڪٿي به هجي پر مان عبدالقادر جيلاني جي هٿ جي هيٺان آهي. هٿ مٿي سبحان الله ڀيٽ. معنيٰ منهنجي هٿ کان ٻاهر پوء جيڪو هٿ جي هيٺان آهي ته مدد ڪرڻ به ته سولي آهي نه سائين. ڀٽائي صاحب چريو ڪونهي، سڏ ٿو ڪري ڀٽ تان ويهي، چوي ٿو ميران شاهه مدد ڪر، منهنجي محي الدين ملي، آهين عبداللطيف جو تون وسيلو ۽ ولي، هاڻي حسني پير هلي، اچي ڪر ڪاماڙ مريد تي. ميران شاهه مدد ڪر، منهنجي دانهن سڻي دادي، آهين عبداللطيف جو تون بادشاهه بغدادي. ڪهڙو بادشاهه؟ ڏاڍو چئو. ميران شاهه مدد ڪر، دانهن سڻي دادي، آهين عبداللطيف جو بادشاهه بغدادي. هاڻي حسني پير هادي، اچي ڪر ڪاماڙ مريد تي. اڳتي. ميران شاهه مدد ڪر، اچي اوکيء وير. لله لڳ لطيف چوي، ڀر پازيء ڏي پير. پوء اولاد علي شير، ڪر ڪاماڙ مريد تي. سبحان الله. معلوم ٿيو ڀٽائي به اسان جو آ. چئو سبحان الله. موالين جو، دستگير جي دشمنن جو، جيڪي پيران پير کي سيد ئي نٿا چون، انهن جو ناهي، ڇو ته ڀٽائي صاحب فرمائي ٿو، حسني پير هادي، اولاد علي شير. اهو اهل سنت جو عقيدو آ. منهنجا دوت گهرڙ گهوٽ ۽ علي جي اوٽ، انهن جو عقيدو ناهي. مون کي ته افسوس ٿيندو آهي ته سيوهڻ شريف ۾ کائن قلندر جو. چئو سبحان الله. کائن ڪنهن جو سهڻي قلندر جو. وري گاريون ڏين قلندر جي مرشد کي. توهان کي خبر آهي او نئين واهڻ وارا توهان کي عالمن ٻڌايو هوندو نه ته مان توهان کي ٻڌايو ٿو وڃان. قلندر شهباز رحمة الله عليه پيران پير جي پوٽي حضرت سيد ابراهيم جيلاني جو مريد آ. زور سان چئو سبحان الله. مٿي هٿ مٿي ڀيڄ. ان مان معلوم ٿيو ته قلندر سهڻو به قادري سلسلي جو آ. سبحان الله چئو. وري سي سڄو ڏينهن ويٺا آهن قلندر جي نالي قسطو کڻي پنن ويٺا لال جي نالي جو. قلندر جي نالي جو ننگر لال جو کائين ڪي قسطو قلندر جي نالي تي وٺي ماڻهن کان پيٽ پنائين ۽ وري قلندر جي مرشد کي پيو گاريون ڏي. قلندر به جٺ اهڙي ڪئي اٿن جو پنائي ڇڏيو اٿن. ٻيو ڇا ڪري هن جا اڃا ڪريان مٿو ڪوڙل مڇان ڪوڙل ڀروون ڪوڙل ڳچيء ۾ ڪنٺا ڪولابا لوهه ڪڙا هيڏي هوڏي پيرن ۾. اڙي قلندر ٻي ڪهڙي ڪهاڙي هڻئي قلندر شهباز توکي هتي ئي جيلي بڻائي ڇڏيو آ هتي ئي توکي قيدي بڻائي ڇڏيو آ مرندين انهن ڪڙن سوڌو قبر ۾ ويندين اسان اٿنداسين ته قلندر سان گڏ هونداسين. هٿ مٿي سبحان الله. سڀئي چئو سبحان الله. ڄٽ ڄٽ تي دمو دم مست قلندر علي دا پهلا نمبر علي دا پهلا نمبر. علي کان پڇيو ٿي. علي ٿو چئي ته پهريون نمبر ته منهنجي محمد ڪريم ابوبڪر کي بنايو. مان علي ان سان متفق آهيان جيڪو منهنجي محمد ڪريم جو فيصلو آهي. هي وري پنهنجي پيء جون حديثون ته دما دم مست قلندر علي دا پهلا نمبر اها ڪهڙي حديث آ. اهو موالن ٺاهي آ منهنجا ڀاء عزيز اسان جو موالن سان ڪو واسطو ڪونهي. مون کي هڪڙي چيو. ڀٽائي صاحب رحمة الله عليه توهان ملن کي پٽيو آ. چيو اسان ڪهڙو ڏوهه ڪيو ڀٽائي جو اسان کي پٽيندو. اسان ڏوهه ڪهڙو ڪيو ڀٽائي جو جو اسان کي پٽيندو. ڀٽائي ته فقير هو سڀني کي دعا ڪندو هو. زور سان سبحان الله. چيسين آهي ٻڌ ٻڌاء. چي عليء جي اولاد کي غور سان ٻڌجو. عليء جي اولاد کي جيڪو ڀانئي گهٽ، پاڙون تنهن پليتن جون پرور پاڙئون پٽ. کيٽو ۽ کپت لهندن ڪان لطيف چئي. توهان کي ملن کي پٽيو ٿي ته علي جي اولاد کي نه ٿا مڃو. مون چيو نه. پهرين ته پڇو ته علي جي اولاد ڪهڙي؟ ميران شاهه مدد ڪر اچي اوکيء وير، لله لڳ لطيف چوي هر پازيء ڏي پير، پوء اولاد علي شير ڪر ڪا ماڙ مريد تي.